مەن بىر ئەر ئىدىم، شۇنداق ئەر ئىدىم. كەسلەنچۈككە يۈگەن سالماي، دۆڭگە تارتماي، بىر سەكرەپلا مىنىۋالىدىغان ئەر ئىدىم. بىر كۈنى ئېشىكىمنى ھاڭگىرىتىپ، توقمىقىمنى تاڭگىرىتىپ، تۇمىقىمنى قىرلاپ، ناخشامنى توۋلاپ ئالدىراش كېتىۋاتسام، كەينىمدىن بىرى قىچقارغاندەك قىلدى. كىم بۇ دەپ كەينىمگە قارىسام، ئېقىندىكى تەتۈر تۇغان قولىنى پۇلاڭلىتىپ، جېنىنىڭ بارىچە قىچقىرىۋاتقان ئىكەن. نېمە بولدۇڭ ئاداش دەپ يېنىغا بېرىپ سورىسام، سالام بېرىپ مۇنداق دېدى: ئاداش، يېشىم چوڭلاپ قالدى، يىگىتلىك ۋاقتىم ئۆتۈپ كېتىۋاتىدۇ، شۇڭا ئۆيلەنمەكچى بولدۇم. يەر تۈگمەننىڭ نېرىسى، دادۇڭنىڭ بېرىسىدىكى ئۆي تېمىنى ئالاي دەيمەن، ئۇمۇ تېگىمەن دەپ رازى بوپتۇ. ھازىر ئوتتۇرىدا ماڭىدىغان تۈزۈك ئەلچى يوق. خاپا بولماي توي ئىشىمغا ئەلچى بوپ مېڭىپ بەرسەڭ، خىزمىتىڭنى بىلىپ قالاتتىم. داپ تاراڭلىغان، ئېشەك ھاڭرىغان يەردىن قالمايدىغان ئادەمگە ئەلچىلىك راسا خۇش ياقتى. ماقۇل دېدىم. تويغا تەييارلىق تېزەڭ بارمۇ؟ بولسا، تۇرپاندىن تويلۇق جابدۇپ كەلسەم بولاتتى دېسەم، پۇل جىق. بۇ يىل تاشقىن كەلگەندە ئېقىپ كېلىپ، سۈزۈلۈپ قالغان نۇرغۇن لاۋۇللاتقان بار. چىڭداپ بىر ھارۋا بېسىپ ئاپىرىپ تۇرپاندا ساتساڭ، پۇلىغا كەڭ تاشا تويلۇق جابدۇپ كېلىسەن دېدى. ماقۇل دەپ ئۆيگە بېرىپ، كەسلەنچۈكنى ھارۋىنىڭ ئىچىگە قوشۇپ، ئېشەكنى يېنىغا چېتىپ كېلىپ، تەتۈر تۇغاننىڭ تويلۇققا توپلىغان لاۋۇللاتقۇسىدىن چىڭداپ بىر ھارۋا باستىم-دە، قۇلاقچىنى چۆكۈرۈپ كىيىپ، ئۆزۈمنى يەلپۈگۈچتە يەلپۈپ، ئاللا يارىمنى ئېيتىپ تۇرپانغا قاراپ ماڭدىم. يولدا كېتىۋاتسام، ئۈچ كېيىك ئۇچرىدى. ئىككىسى ئورۇق، بىرىنىڭ گۆشى يوق. ئورۇقلىرىنى قويۇۋېتىپ، گۆشى يوقنى تۇتۇپ سويسام، ئىككى پاتمان گۆش، تۆت پاتمان ياغ چىقتى. قازاننى نەدىن تاپاي دەپ بىر ئۆيگە كىرسەم، ئۈچ قازان تۇرۇپتۇ. ئىككىسى چېقىق، بىرى سۇنۇق. چېقىق قازاننى ئالماي، سۇنۇق قازاننى ئالدىم. يەنە بىر ئۆيگە كىرسەم، ئۈچ چېلەك تۇرۇپتۇ. ئىككىسى تۆشۈك، بىرىنىڭ تۈۋى يوق. تۆشۈك چېلەكنى ئالماي، تۈۋى يوق چېلەكنى ئېلىپ، سۇ توشۇپ قازاننى توشقۇزدۇم. گۆشنى سېلىپ، راسا بىر كېچە قايناتتىم. گۆش دېگەن مەي-مەي پىشىپ كېتىپتۇ. يېسەم چىشىم ئۆتمىدى. تۆت پاتمان ياغنى كۆيدۈرۈپ، ئۆتۈكۈمنى ياغلىسام، بىر پايغا يېتىپ، بىر پايغا يەتمىدى. بۇ يامان بولدى دەپ يېتىپ ئۇخلاپ قاپتىمەن. پالاق-پۇلۇق قىلغان بىر ئاۋاز ئاڭلاندى. چۆچۈپ ئويغانسام، ئىككى پاي ئۆتۈك، ياخشى بولغىنىم ئۈچۈن مېنى ياغلىدى، سەن ئەسكى بولغىنىڭ ئۈچۈن ياغلىمىدى دېيىشىپ مۇشتلاشقىلى تۇرۇپتۇ. ئاچچىقىمدا ئىككىسىنى ئىككى شاپىلاق ئۇرۇپ ئاجرىتىپ قويۇپ، يەنە يېتىۋالدىم. ئەتىسى قوپسام، بىر پاي ئۆتۈك يوق. ھېلىقى ياغلانمىغان ئۆتۈك باتلاپ كېتىپ قاپتۇ. ئۇنى ئىزدەپ يۈگۈرە-يۈگۈرە نەچچە دۆڭ، نەچچە جاڭگالنى كېزىپ، ئۆينىڭ كەينىگە چىقسام، تامنىڭ بۇلۇڭىدا يىغلاپ تۇرۇپتۇ. ئالداپ يۈرۈپ كاپ قىلىپ تۇتۇۋالدىم-دە، پاتاڭغا ئىككى شاپىلاق ئۇرۇپ، پۇتۇمغا كىيىۋالدىم. ئەمدى ماڭاي دەپ ھارۋىنىڭ يېنىغا بارسام، كەسلەنچۈك تۇرۇپتۇ. ئېشەك يوق. بۇ نەگە كەتكەندۇ دەپ ئۆگزىگە چىقىپ قارىسام، كۆرۈنمىدى. ئاندىن بىر كېسەكنى تىكلەپ قويۇپ، دەسسەپ تۇرۇپ قارىسام، كۆز يېتىمسىز ئىككى تاغنىڭ نېرىسىدا، ھارۋامنىڭ بېرىسىدە تۇرۇپتۇ. تۇتۇپ كېلەي دەپ كېتىۋاتسام، يولۇمدا قۇرتلاپ كەتكەن مۇزلۇق ئۇچرىدى. ئۇنىڭ نالىسىگە چىدىغىلى بولامدىغان. يامان بوپتۇ دەپ ئىچىم ئاغرىپ، يالاڭ چاپىنىمنىڭ يىرتىلغان يېرىدىن بىر پارچە پاختىنى سۇغۇرۇۋېلىپ كۆيدۈرۈپ مۇزغا بېسىۋىدىم. ئۇ، «رەھمەت ئاداش، خېلى ئارام تېپىپ قالدىم» دەپ مىننەتدارلىق بىلدۈردى. ئاندىن مەنمۇ ئۆيدە ئىككى پاتمان كېيىك گۆشى يەپ ئۇسساپ قاپتىمەن. سۇ بولسا ئىچىۋالاي دېسەم، «خالىغان يېرىڭدىن ئىچىۋال» دېدى. پالتىنىڭ چولتىسى بىلەن مۇزنى ئۇرسام، مۇز تېشىلمىدى. بېسى بىلەن چاپساممۇ بولمىدى. ئەمدى قانداق قىلسام بولا دەپ كەينىمگە شوخشۇپ سەكرەپ كېلىپ، بېشىم بىلەن بىر قويۇۋىدىم، مۇز تېشىلدى. دۈم يېتىپ، راسا تويغۇچە سۇ ئىچىۋېلىپ كېتىۋاتسام، گەدىنىمگە ئىسسىق شامال تەگكەندەك قىلدى. سىيلاپ كۆرسەم، بېشىم يوق تۇرىدۇ. ئەستەغپۇرۇللا! بەڭباش بېشىم نەگە كەتكەندۇ دەپ ئىزدىسەم، بېشىم ھېلىقى سۇ ئىچكەن يەردە مۇز تېيىلىپ ئويناپ يۈرۈپتۇ. ئاچچىقىم نەدىن كەلدى؟ يۈگۈرۈپ بېرىپ بېشىمنى قۇلىقىدىن تۇتۇۋېلىپ، ئۇ كاچىتىغا بىرنى، بۇ كاچىتىغا بىرنى ئۇرۇپ، جايىغا ئورنىتىپ، خۇداغا شۈكۈر دەپ بېرىپ ئېشەكنى ئەكېلىپ، ھارۋىنىڭ يېنىغا چېتىپ تۇرپانغا قاراپ ماڭدىم. يەمشىگە يېقىن كەلسەم، مۇز تەۋرەپ كېتىپتۇ. ئېشەك تېيىلىپ، مىڭ تەسلىكتە ئۆتتى. يەمشىنىڭ ئۆزىگە كىرسەم، ئۈجمە پىشىپ، مەي باغلاپ كېتىپتۇ. تويغىچە بىر قورساق يەپ، تۇرپانغا يەتكۈچە يولدا قاتتىق زۇكام تەگدى. باشلىرىم چىڭقىلىپ ئاغرىپ، دىماغلىرىم پۈتۈپ كەتتى. تۇرپان بازىرىغا كىرىپ، ئۈششۈككە سالغان چۈجىلا يەپ، بېشىمنى ساقايتتىم. تۇرپان بازىرىدا دۇكانلار تاقىلىپ قاپتۇ. نېمە ئىش دەپ سورىسام، كۆتى يوغاننىڭ قورسىقى ئاغرىپ قالغانىكەن. شۇنىڭدىن قورقۇپ دۇكان ئاچمىدۇق. تېۋىپلارنى ئاپىرىپ كۆرسەتسەك، چۈچۈك كېسىلى بوپ قاپتۇ دەيدۇ. كۆتى يوغاننى چۈچۈك دەشكە تۇرپان مۇنارىدىن باشقىسى باب كەلمەيدۇ. تۇرپان مۇنارىنى قانداق يەتكۈزۈش توغرىسىدا ئويلىشىپ، بېشىمىز قېتىۋاتىدۇ، دېدى. قورقماڭلار، مەن ئىلاج قىلىمەن، مانا مەن بار. مېنىڭ بىر ھارۋام بار، ئۇ تۇرپان مۇنارىدەكتىن 10نى كۆتۈرەلەيدۇ، دېدىم. دەررۇ ھارۋامنى ئاپىرىپ، مۇنارنى بېسىپ بارسام، ئەسلىدە لۈكچۈنۋاڭنىڭ قورسىقى ئاغرىغان ئىكەن. نەچچە مىڭ مو يەرنىڭ بۇغدىيىنى يالغۇز يەپ، كاساپەتنىڭ قورساقلىرى كۈپتەك يوغىناپ كېتىپتۇ. راسا قەۋزىيەت تۇتۇپ كېتىپتۇ. مۇنار بىلەن كېلىشتۈرۈپ چۈچۈك دېگەن ئىدىم. نەچچە يىلدىن يېگەن ئىچكەنلىرى شارقىراپ ئاققىلى باشلىدى. كەلكۈن سۇدەك يوللارنى بېسىپ كېلىۋاتىدۇ. بۇ بىر بالا-قازا بولدى. مەن بۇ بالا-قازادىن قېچىپ، تۇرپاندىن تويلۇق نەرسە-كېرەكلەرنى ئالماستىن، بۇ يەرگە يېتىپ كەلدىم. بۇ چاغقا يەمشىدىن ئۆتۈپ دادۇڭغا يېقىنلىشىپ قالغاندۇ. مېنىڭ مەسلىھىتىم، سىلەرمۇ ۋاقتىدا ئۆيۈڭلارگە بېرىپ، ئىشىك تۈڭلۈكنى مەھكەم ئېتىپ، ئۆزۈڭلارنى قوغدىمىساڭلار، ۋاڭنىڭ بالا-قازاسى سىلەرنىمۇ ۋەيران قىلىدۇ.